بندات گوں اللہ ءِ نام ءَ۔ شرفمندیں چاروک ءُ گوشداروکاں، مئے بنگپ عمل ءِ قبول بوگ ءِ شرط چی اَنت؟ بزاں ما اے گنجیں کاراں کہ کنیں، ہمے ہاترا کہ اللہ پاک اش بزوری، قبول اش بکن، بلے قبول بوگ ءِ شرط چی اَنت؟ آ کجام شرط اَنت کہ آ بباں، نوں اللہ پاک اشاں زوری، نوں اللہ پاک مئے اے کاراں قبول کنت۔ اولی شرط ایمان اِنت۔ اولی شرط ایمان اِنت کہ مارا اللہ پاک ءِ سرا ایمان بہ بی ایوکا، گڑا مئے عمل قبول کنگ بنت۔ اے اولی شرط اِنت۔ انچوش کہ کافراں ایمان نے، گڑا آیانی عملاں قبول کنگ نہ بنت، آخرت آیاں مز نیست اِنت۔ انچوش کہ اللہ پاک گوشی، وقدمنا الی ما عملوا من عمل فجعلناه هباء منثورا۔ یعنی وہدے کہ ما دیم گوں آیانی کاراں کت، ہما عملی ءُ ہما کارے کہ آیاں دیم داتگا، فجعلناه هباء منثورا، گڑا آیاں یعنی ما شنگ کتاں، گواتا داتاں، بے فائدہ بوتاں، ہچ کارا نیتکاں۔ بزاں اولی ہبر چی اِنت؟ اولی شرط چی اِنت؟ آ ایمان اِنت۔ اور ہمے رنگا آئی کرا کہ ایمان نے، آ شرک کنت، آ ہرچی عمل بکن، درست بے فائدہ اَنت۔ ءُ شرک انچیں چیزے کہ اللہ پاک وتی در رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ لئن اشرکت لیحبطن عملک۔ اگن تو شرک بکنے، تئی عمل ہم برباد، تئی عمل ہم بے فائدہ۔ بزاں اولی شرط چی اِنت؟ ایوکا اللہ ءِ سرا ایمان آرگ، ہچ وڑیں شریدار جوڑ نہ کنگ۔ اے بوت اولی شرط۔ نوں عمل ءِ قبول بوگ ءِ دومی شرط دلپہکی اِنت، اخلاص اِنت کہ تو ہما عمل ءَ کہ کنے، ہما کار ءَ کہ کنے، تو آئی ءَ ایوکا اللہ ءِ ہاترا بکن، آئی ءَ چہ اللہ ءِ ترس ءَ بکن، دگہ کسی ترس گون مہ بی۔ ءُ ہمے رنگا پیش دارگ ءِ ہاترا مکنے کہ مردمے من ءَ بگلائی، مردمے بگشی کہ چش کنگ ءَ، اناں، آ کارا ایوکا اللہ ءِ ہاترا بکن، گڑا کہ ہستیں آ کار زورگ بی، آ کار قبول کنگ بی۔ انچوش کہ اللہ پاک وتی پاکیں کلام ءِ تہا مارا حکم داں کہ فادعوا اللہ، اللہ ءِ توار بجنے، اللہ ءِ عبادت ءَ بکنے، مخلصین، گوں دلپہکی ءَ۔ اے نہ کہ شما اللہ ءِ عبادت ءَ کنے ءُ پدا ہمے کاراں کہ شما عبادت سرپد بتو کنے ءُ دلپہکی نے ایشانی تہا، دگر ءِ ہاترا کنگا اش، پیش دارگ ءِ ہاترا کنگا اش، اناں، اے درستاں کہ کنے، گوں دلپہکی ءَ بکنتش، اللہ ءِ ہاترا بکنتش، گڑا آ زورگ بنت اَنت۔ اور ہمے رنگا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم گوشی کہ من قال لا الہ الا اللہ مخلصا، ہر کس کہ گوں دلپہکی ءَ لا الہ الا اللہ بگوشی، بزاں ہمائی کہ لا الہ الا اللہ لوٹاں، آیانی سرا عمل بکن، دلپہک بہ بی چیزے تہا، دخل الجنہ، گڑا نوں آ بہشت ءَ روت۔ اے بوت دلپہکی۔ بزاں دومی شرط چی اِنت؟ اخلاص ءُ دلپہکی اِنت۔ داں اے مہ بی عمل قبول کنگ نہ باں۔ سیمی شرط، سیمی شرط اش کہ ہر کارے، ہر عملے ما کنیں، آ ہما وہد ءَ زورگ بی کہ ہما وڑا بہ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ، آئی ءِ تہا پیغمبر ءِ رندگیری بہ بیت، ہما ڈولا بہ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ۔ انچوش کہ اللہ پاک وتی پاکیں کلام ءِ تہا گوشی، وما آتاکم الرسول فخذوہ، ہرچی کہ شمارا پیغمبر داں، آئی ءَ بزورے، ہرچ کشکے کہ شمارا پیغمبر پیش داری، ہما کشکا بگرے تو بروے، وما نہاکم عنہ فانتہوا، ہما چیزا کہ پیغمبر شمارا داری، مکن کنتے، گڑا چہ آئی چی وترا بدارے، گڑا آ کارا مکنے۔ اور ہمے رنگا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، صحیح مسلم حدیث، من عمل عملا، ہر کس یک انچیں کارے بکن کہ لیس علیہ امرنا، کہ اودا مئے حکم نیست، ما آ کارے کنگ ءِ حکم نہ داتا، فہو رد، گڑا آ برترینگ بی، گڑا آ زورگ نہ بی، آئی ءَ را مز نیست۔ بزاں سیمی شرط عمل ءِ قبول بوگ ءِ ایش اِنت کہ ہما وڑا بہ بی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، ہما وڑا بہ بی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ کتا۔ چہ وتا ما ہرچی بکنیں، آیاں نیکی سرپد ببیں، آیاں دین سرپد ببیں، اناں، دانکہ پیغمبر ءِ حکم گون نہ اِنت، آ زورگ نہ بنتیں۔